الحمد لله الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعد. سوال بارتي أنت زيك بارها تادس میں نازل جو روز متعلق آگو مسئلہ اور یہ تکن چھے زکاة اس متعلق رات اور زکاة تک بیان چلیں گی روز متعلق اس سوال یہ آج شواریا منا اس میں دوا تراؤنے سے جو روز فٹان کینش چھوانا کین اس یہ اختلاف کیا جو مسئلہ دراصل چنی کا مسئلہ من کا اختلاف کی مسئلہ چھ بالکل سوئی اس کتاب میں لکھی چھ کہ اس میں دوا تراؤنے سے چھ روز فٹان البتہ کیونکہ سائنس سے تحقیق بدل گئی ایم مسلک مدار چھ دراصل اہ چیز اس پیٹھ کے یس چیز انسان اچھ من ترائی یا نشت من تراؤن چھ نشت ہن چیز چھ ڈیریکٹ واتا میاد اس کتاب من تیشی ہوئی کہت لکھت کی یہ کان چیز نشت من تراؤن ای کان دوا ووا ان سے پھٹن تھوڑا اچھن متعلق اس پاہت کن یہ ہوئی تحقیق اور یہ مسئلہ کتاب میں لکھی تھی اچھن من دوا تراؤن سے پھٹن روز مگر نو تحقیق چھ آج تو پاک باریک رگ اک چھ آسان اچھ من تو دوا تراؤن سے چھ سو واتان ام دوک اثر کو تیم زری انسان سے اس میاد اس یہ لی تحقیق بروٹ کن آئی ام تحقیق مہندس بنیاد اس پیٹ چھ آج امام وننے کی اچھ من دوا تراؤن سیتی پھٹن برحق احتیاج کرو احتیاج کرو اور چونکہ تحقیق البروف کن آئی پت منو یہ ہوئی کہ احمد زیشو کو احتیاج ضروری دوی مسئلہ اس انجیکشن تو گلکوز اس متعلق سیشو پیت ملٹے بیان کرمود کہ اگر مجبوریش پیمان دو حلی انجیکشن کرنی چاہ انجیکشن کرنے سے چاہے سمی کروا یا رگ کروا روز پھٹن اتھے کنن اگر بیمار اس گلکوز لاگنے ضرورت پیمان چھ تم سے تشن روز پھٹن زکات اس متعلق اس چونکہ رات اس چلان کہت کہ یم یوس مال مال اس متعلق اس کہ مال اس میں کم کم چیز گسن آس کم کم چیز چھ اس پچھن اخ وچھو مال گس آسن نصاب اس بقدر ساڑھ سات تول سن یا ساڑھ دوونزہ تول چیز تمش تفصیلی کت آئے رات بے آمن مال گس آسن قرض نش کھلی قرض گس آسن اگر انسان اس مال چھ اور سس قرض امس پیٹھ سن زکات یعنی قرض قرض لی ادا کرن چھ مالدار پچ تمس مال بچن ہوتا ہے یہ سنی ثابت برابر آس تو امی شخص پر تشن زکات ایتھے کن آون مال گس آسن ضروریات علاو استعمال علاو از ضروریات اس متعلق آیا سوال بے کرے میں راہ عرضی کہ مال گس بڑن وول آسن آخ مال چی فطری طوری پیدیشی لحاظی سوشی شریعتن تسلیم کرمت یہ مال چھ بڑن بو چاہے یہ مال انسان استعمال کرے آج چھ توت ویلی بڑا چاہے استعمال اس میں چھن کی چھ انسان تھو مت اتھے کانا توت چھ ات ویلی بڑا تجارت اس من لگو توت چھ ات ویلی یہ کیا چھ آخر چھ شریعتن مرمت پیدیشی لحاظ اس مال نامی آسان چھ سوشی سنت چھن سنت چاند علاو آج منان جی شریع اسطلاح مند آس حقیقی بڑھو تری تی بیاغو من دی
سون چون چاہے اس اس بظاہر اس باشے اس لگو نتیجات اس منز کی اکیت بڑھا اس کمون آت پیٹ کی اکیت بڑھا سون چون چاہے دوائی دے پیدیشی لحاظی بڑھن وہ چیز چاہے یہ استعمال اس منز آئیس تو چاہ زکاة دین استعمال اس منز آئیس نہیں کی تو چاہ زکاة چاہے واریش تھاوان گرن منز وارن خط تھاوان سون چنز تھاوان بچوانا دبا ہے ایشن زمیس پان ضرورت خطر یہ سون نا تاہت تک ہے سی تاہت زکاة دین ایتھے کن چونیت آئیس تاہت زکاة ایم علاوہ یس مال آسان چھ باقی تم خطر چھ بڑھنک زی طریق اور سوئی چھ حقیقی بڑھو طریق یس بلکل انسان محسوس کران چھ نمبر آتی کہ مال گش آسان یہ مال آئیس تجارت اس میں اس لگو تیل چھ مال بڑھن بول تجارت ذریع چھ بارہال مال بڑھن یا ایتھے کن چھ بیاک چیز آسان یہ یت منز یز یہ نسل بڑھن چھ چاروئی چھ گرن منز آسان ہمن چاروائی نسل کیا چھ زوئی چیز بڑھنے کی آسان آہ کو تجارت بزری تجارت چھ بڑھا ہوں اس کن چیز بیاگو بزری تیمیش نسل چھ بڑھا چھو چاروئی واروئی چھ گرن منز آسان مالی نامی اس متعلق کرے راحت عرض و آیا میں کرے عرض کہ سوال نامس منظور چیز لکھیت کہ آج چکا ہمان یہ حضی پلات چھنا زمین ہے خود کن چھے اس وشان گھرس میں چھے زمین آج زمین اس منا اس آج چھن زکاة دینی البتہ اس امس پیداوار نہیں تا چھے اس کشور زمین اس منا ہے زمین اس چھن زکاة دینی مر وہ سوال نامس میں لکھے اگر کا زمین ہیوان چھے ام سن مقصد چھے تجارت اس کن آز کاران چھے زمین اس تجارت چھے بالکل یہ زمین بناؤ سامان تجارت تک پلاٹس وچن قیمت کیا چھ کئی شخصن چھ ہدمت زمین پلاٹ زیا ترے ایم سن ہینک مقصد چھ مشن مقصد کی مش پنے ضرورت میں چھ مکان اتما بناؤ بے کا چیز بناؤ مش پنے ضرورت خاطر نہ دم خاطر نہیں کی ایم سن ایم سات ہوان چھ ہاں اگر ایم پت پن مکان اتما مجبوری پہ بنان چھ وے ایرود نہ پت سامان تجارت تل بنے ایم ضرورت تل چھ مسئلہ کی واگر ایم یوت پلاٹ مگر ایم سن نیے چھ بکن یہ پارا چھ پیارا آتکار ای قیمت میں جان بکن یہ اور یہ پلاٹ چھ ایم سیش بریس یہ روزان دون ورین چھ روزان ترین ورین چھ روزان ایم چھ پوچھن پلاٹ قیمت کیا چھ قیمت لحاظ چھ آت پلاٹ زکاة تیادا یہ بنو استعمال چھ ایتھے کن چھ دکاندار آسان دکاندار چھ پانن دکان آ یہ دکان لائی رپس وہ لائی دہ لائی ترہ لائی لائی مگر اسی میں ضرورت خطر امش پنی ضرورت خطر ات مز بہت چی سامان کنا تجارت کنا آت دکان اس پیچن زکات مر وزن ہے کن بلڈنگا کن دے بکن ام مز اخر دکان نیت اسی امس یہ تجارت آت بلڈنگ یوتا قومت خیست تم قومتو زکات چی اچھا جن باقی دے زکات تو بہرحال یہ کات چند کے سلسلس میں اس آج ٹائم تلو ختم گھنے یہ دارالعلوم یہ نور القرآن وار پورا راج وارس من الحمد للہ ادار چلان بہترین کام کران واریہ کال پہ یہ تتک محتم سر آؤ بھرپور معاونت کرو ادار چند خطر چمت مقرر حضرات بیٹی بات پت کن آؤ برپور معاونت کر بیا سوال اس نماز متعلق نماز مز یل بیوان چونکہ میں اس اوتر پہ خیال من بہ کر مسائل وضاحت نماز مجھ کوتہی گم برو کرم لٹ ات سوال ونو کہ نماز مزیا لوگ تلان پن کھور اس آسان گڈی چھ غلطی چھ یہ کران اڑ وریا کہ تم چھن پننی یم اونج خرچ آسن چھ تم چھ لگاون زمین سے یہ کہ سیدی چھ گسان ستن آزان پہ تاک میں چھ انسان خورت لگاون زمین اس پر باق زمین اس پر کس پچھ یم
زمین سن اونچ ٹچ کر زمین سیس کر نت ست گھن اونچن ہند رخ گھن تھوڑا دبت روز اور اونچ گا روزن کوکن قبلس امو مطلب کہ اگر کان نفر گڈنٹی کھور لگا کھور تھوان یہ تھوت تل ان سن نماز تھی گئی خراب اس غلطی عام کر نماز مطلب کھور تھوت دشوری یل کہ ام کھور تھوان کت زمین پہ یہ اہم کہ کھور اونجی ام کوکن تھونی یہ کھور تو اتن تھوان اڑن کھور لگاؤن کت زمین گئی یہ بڑ غلطی یم سے نماز خراب گسان اور دویم غلطی یہ کران کہ کھور اونجی ام روزان قبلس کن یل کہ دشوین چیزن خیال تھون ضروری کھور گسان زمین ست روزن اور کھور اونجی کت گسان روزن تھوڑا دبت گسان روزن ام گسان روزن کوکن اتھے کن نماز متعلق بیاکھ مسلہ اس اور امس نماز من شریک گا نماز من یت شریک یہ گو یہ ات کن نماز گنڈا کی بلکہ یہ ڈائریکٹ یہ وچان امام صبس کت من رکوس یہ سیدھے سنا کوکن رکو یل کہ تشن کر نماز من شریک گھن طریق یہ یہ گھس نماز من شریک گڈنت روز پور پٹ کر اللہ پہ امس پر ضروری قیام کر تم پہ وس یہ ضروری یہ صحیح کت کہ ات من لوگ کت یت اور ڈائریکٹ سنا وٹ کت امام صبح سی رکوس یل کہ تشن کر اس گڈن کھڑا گھن باقی اللہ اکبر کر وچن ات یل باسان اس بنس ہکن سنا وغیرہ پڑھ چونکہ امام صبح ووتمت رکوس من وہ کیا وہ بس یہ گسان پریشان سنان آن پہ کہ وہ کت جائیں پہ سنا سنا آن پہ کہ پریشانی وریشانی مگر یہ جائیں یل کرن گڈنچ اخ تلن اخ تلن کھت تھی اہم پہ ام سات اللہ ات ضروری کن سی رل کہ ات تل ات سن زبان ست انسان اللہ یہ تقبیر تحریم فرض نماز اگر یہ پورن انسان کی سیدھے سن گو رکوس من شامل گو ام مطلب گو ام کر نماز شروعاتی درست طریقس من تقبیر تحریم پور نی کی تقبیر تحریم امس پہ کت حالت من قیام کس حالت یہ رکوس کس حالت من پہ کی اگر یہ اور امام صبس وچان رکوس من کور اللہ اکبر سیدھا کت رکوس من یہ یہ ماننا تقبیر تحریم یہ گو ام کور تل ہو تقبیر اس رکوس من وسن خاطر بلکہ شریک گھن طریق یہ بہتر شروعات نماز من یم سی نماز درست گھس نت گھس درست سہ گچ کھڑا گھت پہ اللہ اکبر زبان سی تم پہ مسل وہ ہکنی سنا پڑھ سنا پہ خاطر پریشان گھن آو نا پہ کم معاملہ ام ور تس نماز ہاں ان سات ٹائم ملان تم سات پہ یا انسان امام سے ات کن شریک گا امام سورے فاتحہ پہ ام سات سنا پہ بس اللہ اکبر گو بس گو شریک امام سے وچن پہ ضرورت ام داد پریشان گھن کی ہم نظان سنا کی دراصل اہم مسلس اکن توجہ دان سہ کہ اس کھڑا گھن قیام کس حالت من تقبیر تحریم پاران سن پہ اور ڈائریکٹ سنا وٹ کور رکوس من امام صبس ست مطلب گو نماز شروعات گئی نرست طریقس من اس پور تقبیر تحریم کی لہذا نماز سن گئی نرست تو بہرحال ہو سوال تس اہم کہ سید کس حالت من لوگ تلان کھور تھوت زمین سن ٹچ روزان کی یل کہ زمین پہ کھور تھوان ضروری اور زمین سر کھور تھونے ست سی ضروری اہم یہ کہ اونچ خرچ رخ یہ گھس دبت روزن کھور ام گھن روزن بیت
ییلی اس امام صبح سے رلان چھو تم ساتھ اور ایت اگر امام صبح رکوس من چھو رکوس من چھو وٹھن کی بلکہ کھڑا گسچ وٹ پر اللہ اکبر پچ گسن پچ بارن بارن کی پچ گسن کو امام صبح سے رکوس من شیم یتو امام صبح سے رکوس من لوگ اصل پٹ ویا رکعت رکعت ائی اور امام صبح اور کھسان کھسان تیلا این رکعت یاس کن سات گسان یہ کہ امام صبح چا آسان سیدس من یا پتر بیتا اس پیاران کھڑ نفر کھڑا بی ایس کل سے تھوت بی نا ایس جائے چھ امام صبح شریف ایس اتحیات اس بیت نماز گنڈو تک اسو شریف امام صبح سے پاک این چونکی رکا دین بارحال گجرہ تو بارحال یہ اس بڑا اہم مسئل اللہ تعالی دین بودن خود رحمل کرنے کو